السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، قال رسول الله صلى الله عليه وآله وسلم: من أحب أن يكون أطول الناس عمرا فليبر والديه وليصل رحمه وليحسن إلى جاره. ديرين بحث بو أتنا أولا خدمت بكن كون، أتنا أولا كإحسان بكن كون، أتنا أولا كرحم بكن كون. ديولا تام سے أجر ثواب يتزر ويتبو. ديرين آخری بحث بنو إن شاء الله مختصرا. وانا چوق بدونو خسري مغلو. أتنا أولا خدمت بكن لا كو سري مغو. دو چیز ہے جو پیغمبر پہ آپ کا سالیو سوچک لقسم نو کی کوری عمر پتولانی کی گزرے یا سری مو کی گزرے لقسم نارنا کولاس نقسم بس دو چین جب چوک پدرک اتنا امو کا کوس احسان بس اتنا امو ندرس کو نورو بس نسرسی وليصل رحمه کوری سلا یا ارحام کو ندرس کو لحمه کدو وليحسن الى جاره گرومی سمینا بس کو لحمه کدو. دیوسا امتحانین اگر شیشی گرومی یود نسا دیوسا امتحانین انا دونا لحمه کا دوک پایت دیو چین غتی عمر طولانی گوی سبب اللہ اگر چیزی یا گرومی یا لا دوخ شو نسا چامی گو اکو چیک تا زروی حساب چی بسے دوک نالنا دو گما گوی ثواب کو اتنا ہوئے کا احسان بس نیسی رسی زیونا نیسی رسی کوئی ستروک فیومی وقت کو لیگ آسان گی اتنا ہوئے خدمت بکن لا إيشان آسان قوي دو تشوين زمنا إمام جعفر الصادق أحب أن يخفف الله عز وجل عنه سكرات الموت فليكن لقرابته وصولا بوالديه بارا فإذا كان كذلك حول الله عليه سكرات الموت ولم يصبه في حياته فقر أبدا. دي بينو چيز كيس كسالمي امام فاقو سے چکا ساتھ میں سوچی گی سا قالا خدا استحمزات کو سی کوری ستروک پیو میں وقت پہ سکرات الموت کو آسان گی قسم نارے دبخلا کھولے چیوے دیان سو سے قرابت یا رشتہ دار کو نظر سے کھول یحمے کرو یا بھر سلہ رحم جو آتی دے ویو سلہ رحم کو قائم جو وبی والدیہ بارران دے کر سو سے اتناو کا احسان بس اتناو نظر سے نورو بندو جاز ہے فإذا كان كذلك سوچی سیدو بس نارے خدا سی حون الله عليه سكرات الموت کوئی کہ سکرات موت کو آسان کی ولم يصبه في حياته فقر کلا زندگی نو کلا شرگو یا کلا محتاج بھی کو مال دولت نو خدا سی برکت شذبے یا بھی بارے نو قصہ چگیو حضرت رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم فاقے کوری فیا پر زمانے نو مہنگا چک جوان چک کو حالت ہے مر گئے نیوت سکرات الموت انو کو ستروک ما بھی مگو ٹک ٹک گوید کھولا خو گو اکنا دیکھل جو خو کلمہ کو انشاق خمد سام سے زر کھولا لیکن کلمہ زر زبانہ کھولا خوان زبانی کو انشاق خمد کلمہ کلمہ کو عمل مقشخص دیوی کنا پیغمبر فیا پوسی کسل بھی کھوئے امو یو تا زبانہ امو یو جو امو کیونسے امو لزبانہ کوزس ما كل إجازة من ممت دوخ شو سيد بيجي ما كل إجازة من ممت لدين پیغمبر في أقوسي كسب كان ما پیغمبر في لمن كان كل إجازة كان ما پیغمبر خاطر كان كل إجازة من جازه من كو من نكو كفر حالتين كوشين كو زباني كوان كلمة شاقة من دبي كنا ده أمر وسيزستا يري في أقوى كسل بي بزانا ما يري في أقوى خاطر ما كل إجازة من وجو من نرى ما كل إجازة من ممن بقوم على إيشان دخشوا سيد ده بخلا هو آسان سون هذا إنه كوي زبانه كلمة شخص أما إجازة من مچيك كلمة شخص ده بخلا پیغمبر في أقوى ستريس إنا كالا دونو كلمة زر ونا چيسون زر ونا ما چيبي زر وچيك نيس سامن لا يوت خطرناك إن ما في شكل صورة ريوت في لغوتشي كوتشوك هيولاتشيك وحشناك إن ما يكوني كحملة بيت الذهن ما كان من الزبي حساب فيك زي دوسي كلني زبان يكون شخص نشو أما أموس إجازة من دوستور بنا
ني زبانك كلمة شا ديو چين زبنا ديو أتنا أوي خدمت بس بيت بي يا أتنا أولا أگر متان سير کو راضي جاخنا رنا کو سکرات الموت کو سکوي کا آسان کی خصوبر سے چیز پو کوئی مال دولت انو برکت أتنا أوي خدمت بكلا مال دولت انو سا برکت شزده بي دوسوق زره ولا پیغمبر في حقه ساليوت من يزمن لي بر الوالدين وصلة الرحم أضمن له كسرة المال وزيادة العمر ومحبة في العشيرة سوچي سيغلا كوسي زمانت منو سوسي أتا أمو ندرسه إحسان بآيت بي كوري كا رحم بآيت بي اور سلة رحم دي يا موجودة سلة رحم سلة رحم قائم بس دكان كون أتنا أمو كإحسان بكان كون كوني على زمانت منو دي چيز نسبوي ما كون چيز سمي زمانت منه دو چيز ولا كسرة المال هاي مال دولت إنه يعني إضافة كيك هاي عمر إنه إضافة كيك نيس خصوصي خيش وأقرباء لين عزيز كي إن موسيتا يو تاتا مسايا سي شنين دون جيتالن غوانا أتا سلام كلام جبين غوانا يا سوسولا دان بي توفات حايف شمين بنا محبت کو تھارے وانا مال دولت إنه خدا سي إضافة شاذبه دو خرچا دو حديث بيسون سيتوا يعني 초 참어 부 봉어 야 신년 돈 듀니 조세 감고에 멜로 듀레 야나시 साम से ज्यादा हमारे ना देरी से पुको से खुदा से देवी बरकत पो याना देवी डबल याना खुदा से थोन जो है देवी खाना खुदा ही खुशनुदी दिल रिवायत पर ले आजी भी था जो याता था यानी खुदा ही खुशनुदी आता ना हो खुशनुदी नहीं हो अजब रिवायत जो दो चीज है बना أن أول ما كتبه الله في اللوح المحفوظ إني لا إله إلا الله أنا من رضي عنه والداه فأنا عنه راض الله أكبر متى زرت में जो लोहे महफूज कर भी से लोहे महफूज कर भी से जी मती مثلا موت को मती जिंदगी हो मता ला चेरी शाज़े बे इन्ना खुदा से यूं हम आता है जो लोहे महफूज कर भी से लोहे महफूज का खुदा से चौक बदन चीर भी से लोहे महफूज का जो खुदा से चीज़ सोचने बात से एक बजे सो फिर दुखों में ये था हाँ अफ्तर अब्बास यानी दुखों होने तले हाँ अच्छा राजू यानी मोबाइल पे ना अच्छा मामा दी मोबाइल पे नहीं सामने पास है राजू अच्छा दे हदीस वचन जो दे हदीस को वाक़न कसल भी होता है यानी खुदा इस हमज़ात वो सी लोहे महफूज का चौक बदनुक चीर भी से नजर है जुदा आता है सी खुदा सी लोहे महफूज कर भी से यो नजर है इब्तिदा से नबी से दुख वाला दी रिवायत पे दो कसल भी खुदा सी लोहे महफूज का चौक बदनुक भी पहुंचन लो जेवना इन्नी ला इलाहा इल्लल्लाह मन तखना छटकी कमा खुदा इजात को वे अलावा यहाँ सु खुदा चिमत पे देवी बात जुमलो من رضي عنه والداه فأنا عنه راضي سوچي का कोई अतना आंग राजी योजना ना कोई का राजी दी जुमलो चौक पदन लोहे महफूज कर इसको साम से अहमियत है उसका अतना है खुरी फिर पे यानी अना इन्नी ला इलाहा इल्लल्लाह ज़िर बिबाला व अना अनहु राज़िन सुची का राजी हो वालिदाहु फअना अनहु राज़िन सुची का कोई अतना आंग राजी दुक्तु ना दे शख्स पे का राजी होती नबी खाना का साथ जुमता बेहश्ती नुगार गार खुला मकाम तो अतना आमे खदमत बेखन ला ज़ेवना खुरी फिर पे शिते ने या हदीस है अन्नहु क़ाल मन अस्बह मर्ज़ियन लिअबवैहि सुची किसी अतना आंग राजी जाक्तु अस्बह लहु बाबानी खुलासी जन्नत इस गोंगिस कोई फरिफेक मफ्तूहान इलल जन्नह अति खातिर उस गोची अंगों खातिर उस गोची وإن كان واحد منهما طاعتنا ونشيك بيدخلا وندبي خدمت بسنا فباب واحد خلا ماسي جنة زغوچيك بو دي أتي يا أموي وجاسي غاكولا دزغو في دبي كان زرت جنة نو چوب پتسا بلندترین مقام پو بکا أتنا أموي خدمت بخن كنيت بي دوغي وخلاص وانا كسال بما دبي نو ينكري في حديث أنه قال إن العبد لا يرفع له درجة في الجنة لا يعرفها من أعماله فيقول رب أني لي هذه
فيقول باستغفار والديك لك في بعده من بعده. مثلا إن شاء الله رامنا خلاص نصيبك عظيم مقام چش خلاص شازدبت بهشت إنه يالا شو مقام چش شازدب وانا يالا على پتا ملو دو پتا مت بي دوخه ثبت يا دبخلا غتان سي زر لو پروردگارا دي مقام پو حالا چی وسه تو پنجو ما دني دتي اعمال چني چالدان ثمت با دتي مقام پو حالا چی وسه تو پنجه وانا ديو اتنا امو كالا بس بي دعاء پو وسيله اتنا امو اگر اولاد دعا چی بس ناره دویسلو جنت اینو بلندترین مقامی شکل اینو خدا سی شزده بتسو دیگه وقلا یا پری اتنا امو دعا اولاد دعا اتنا امولا ضرور قبول گوین ضرورت پی ده روایت کنین متی دعا قبول گوید پی شرایط کنین شرط چی کویو ضربی اتا امو سی اگر اولاد دعا بک اولاد اتا امو دعا بک دو وقلا ده دعا کو حتما قبول گوین ده امام جعفر الصادق في حق وسي كسر الله صلى الله عليه وسلم كل في حق وسي كسر بيوم عرش الهي ساين ومنغاتشك لكن نوراني شكل يلو عرش الهي خداي عرش ساين وانا پروردگار ديسين من هذا الذي قد أظله عرشه يلي عرشي ساين يتبدي نوراني شخص بسوين جوزه وانا ديو دسو چيك پيد يعني خداي طرف نگذران سو سي اتا عمو كسوس اسكت احسان بسننا اتا نعمو ندرس سوس نورو بسننا ده شخص بلا خداسي دي مقام پمين في يا وفري قصال بمد الشيخ اعظم انصاري متي چوغو مجتهد كننا يعني ديوم الغالف انتا نجف اشرافك और शेख मुर्तजा अंसारी से भी माला आई बादशाहों से या आपको जो मुज्तहिद पे भी बीता से का अंसारी ताकि वनदियो चोगो अजीम हस्तियों जने मारजा कुल शयानी सोचो दूसरे मतला युद्ध पे किताब था दोखेनो होजीन दूसरे तक या आपको जो मुज्तहिद पे भी किताब तो पढ़ाई भी रसाइल जरे मकासिब जरे ताशोगो फिकी वनदियो देनी शख्सियत और दे हिसाब को दियो मुकद्दस इनमें के खुता योद से मर जाए ताकलीद दूसरे ने खुता नज़े जान मिलती वरना जाख्चिक चलो तो दियो किस्सों से वरना से कशा ये था ला बोर बिगवा फरी मुस्लिम पो क्या है पिंसु योला ताचा चिचा में पी वरना मालिकाम जितने पिंसु खुरी देवा ता बेतुल माली या ता बेतुल माली मार्च सेर जितने पिंसु أول سيان عتيدة بس يطبخ نور بان كربلاء نجاب دوري سيد مار سير شيء ثاني بيسو ده نتا غارسا مسليلا خونريزي وانا مار من عتيدة بس مار تا ده بامار زرت خوصا بينسو تايو مامسي مسلي بولا ده كنا سامنا جمالي مان ديو بيت المال زام से तलबे युद्ध खोश आर्गोनी दे बस ना मेट पी तलबा से युद्ध पिया या वार सेफ चिक्सा मेट पी तलबा से युद्ध पिन कुरी भी आप ज़हनी ने दो मामिन जो बुस्त्री पोला मता है देखो वाले तलबा चिकला ख्वाब है शैतान ख्वाब है तो से हो जीमा भी का कसम भी राम बरांग रसी ज़गल चिक कुरे यो वाले दे तलबा वो ट्रेन लोगोला दे दियो चीन जे वाला दियो ميون غاما غاسيو رسول تشين سماس غاري طرف لكوبين مؤمن كن دوغم تشي سه گمراه بياتا گمراه بيالا ديونغا غاري طرف لا كومولا غاس دي رسول يكون وانا ده تو تو غراسي تشي سوغلو دو چاتي ديوزه وانا ديو شيخ انصاري لا چيز كيو بين با ده كو دي رسول چاتي شور دي رسول چاتي شور अच्छा ده ona göre makemi Kanada varası bir göz bir oze o çıkıyor bin diyor de milyon kan kolla çiğ bir kan. Dedi Kanada eşare bir açık kan o bin ni tarafla. Kanada rası çiğ bir kan zarurat metpi. Ona değil rası usule çiğ bin ze. Ona tade iman mazbut yot kan kon kolla bir kan kon dole çiğ makyo bin. Ona değil kana göz de talaba o si kalasino yani ustadla di qesso kanat hon bir ख्वाब को सुनाई बस. على دين ख्वाब से थोड़ा जो है वना कसर में मंतख में ما دي يا مار سير چيكو تابعت المالنا يو بوستري بولتالو زيربي سامبا بس بين با دين nga kere ya ye ke jap pa maqsad padi bi dekho do isu de sheikh azam ansari la detse maqam po yanda da bes kutana ze zan met pi
دني مجتهد كل زمان كوري زيزي كو إيش خدمات بينسو دني زيزي شان إيش نمس حتى أنا رجال ما أنا ميونيتا يانسي صبر بس يجي زمان ليه ما دتى خداي رحمت ندرسه يا ثواب ندرسه محروم سو يعني أمو خدمت بيعيد ببينو تامسه خدا سے ملا أجر چیزاق سے اتپاد أجر بشيتنا محروم سو دو دبي بالله كوري زيزير قال في بالله حالا که زيزيوسا نمازي ميت مقدس زيزي بي پوري زندگي بحق بخان سبس زيزي تام سے عمر تام سے سو سندارنا ده زيزي بحق پورا کوئی تام سے خان زنده خرچنا ده بحق بخاما کوسي الزامه وانا دي شخص بو وانا آخري نخوتو انپا حضرت موسى في حقه رومي وسوين حضرت موسى على نبينا عليه الصلاة والسلام في حقه سيكوه توري كشخصنا خدا لا التجاج بس پروردگار يا على بهشتيني رومي وسوين نتون على دنياي خيا دنياي خيا عن سمالة كل جوزه وانا جبرائيل امين شخصنا كسل يا موسى ده فلان بازار پوینو ده فلان جوان چی که دکاندار چی کوچین قصابین شخص اومد پی قصائی تامایت پی ده دکاندار کو دو یری پڑوسی لو ہنس کے اچھا لے دینی حالانکہ شخص اومد کو قصائی لاس کو مکروه چازه وانا ہمیشہ کوئی لاپینو جی یا جو شاق دینے تو وانا انسان استین چونچی قصاوت گوت یا ده سخت گوت مثلا تعالی دو چیز بندق چی صوت زی وانا تعالی کیوت پامت ده همیشه کن سکچتن تو هابن دکان لاغول شو چانشان مشکل گوامن مکروه لیکن حرام تمین ده جوان پویری پڑوسی حضرت موسی شخص ده مالسان چکل دوک سنفته دوک اینا کوسی چی نیرالا لاشی بید ده وجه سے حسکه کو غانا یم کو بهشتینو محشور بید تن دوست چان خاص لاشی ماتم میمون وقت بده میدن شو لدن کورن گوت یا چان خاص لاشی ماتم دبی کنم دکان رو بند بسیار وحدنا حضرت موسی نزدیک شخص نکسان گلده بنده خدا ما مسافر مهمان بسیاری نه اینو مهمان بسیاری که توامتا مالا براسه مینتا دونا شوخ جو مهمان رحمت خدای یا شوخ حضرت موسی علیه السلام که کو شخص کنه بود شخص نه نا پیتون منا جوله یسولتا ده جوله بینو کلیگن ضعیف الامر این مایت بی امویت بیشتر تا خدا کدرول بمیگن می یا تا حوت ابو هنا سایوسترو پس میگن می دیو فرینو کو جوله می تاسنه پھل لیسو پھل جوله ی تاسیوت کو تون من ده تون نا جولو کنا گپتو سیکا کون سنا کودا خلا پونشو سنا زان خلا بر شروع به زان خلا بر شروع به انا کنده حضرت موسی سلطان یوتا وانا ده اما کوسی دعا چی بت شکر حالا اندازه سونس یعنی لقمه همینو جاب پرستیس بو میگه اشاری کا دعا چی بتسو ده جوان دو زان عمل زان خلا برو بعد صد پی بالا تریس حضرت موسی سی اینا ده جوان کلی عمل سی کلام لقمه هینو جاب پرستیس بو چی دعا چی نبت با اما چازه بنا ده سب عمر واسیت پی سکت بو میبیو میکوه زوانا ده جوان بوسيزس ني اموسي چيزين غفر الله لك وجعلك جليس موسى يوم القيامة في قبته ودرجته ني اموسي على دو دعا بينجو خدا سي على مغفرت بك خدا سي على حضرت موسى نا يمبو روز قيامت کوئی قبنا کوئی ده درجو اور کنه يمبو کا محشور به اموس ني اموسي على دي دعا کو به جوان حضرت موسى سي قسم يله جوان كان مبارك دو ما حضرت موسى کو ماي ما سي خدا لا مناجات بس بين با ني گرومي سوين نغلفتون زره وانا خدا سي كالتن بينسو اور كام ديني على پتاسون كالا دي مقام کو چات हो چی بره تو پنزه وانا امه خدمت بس به وجہ سے اور امه دعاء برکل لك على دي مقام کو تو في پروردگار آئیگا عمل صحت عامونی خدمت توفیق شد بسم الله إلى أرواحنا وإلى أرواح المؤمنين والمؤمنات صواب الفاتحة.